الزلف اللوان دي ذويل تاقيا سوق سنتل غار ويض السنتل ديونيس الكورونا فيروس معنا أدن تاوي كاقيا قحريشن دي الزينيا وكر الفيروس كاقيا الساقيا فكرتي نوفقا إيوان وقبايليا يقران كا قحريشة كيا بيولوجي ذي سداوي مولود مامريا ذي تيزي وزو يبضل دار كندا يخدم لا ميتريز ذي تزمرت مكان وخديم أكد وين ديزينيك ثاونات ديزين في des Nerstromith, une maîtrise en santé au travail et santé environnementale à l'Université de Montréal. ذاغن يخدم ذيوث نتكبانيث في قراغلانت ذو حريشاقيا نوس حبيبار أف زمرت نخدمن أسينيغ إموسا أزول فلاي بغيرك دينيغ اكستينيت تخدمو ناس كم ذاك توازل ذو خام سمانية جيني توازل هذا القخام خاطر كافار كندا كيباك مكني دينا لاقا نقيم القخام ونتفارع شكو عيني دي طارون يصفر حالا معنا فاكن توالي خاطر نخدم إذا لي زوبيتو إيتو يسير الزات يزمر حتى تساولن أنفاغي وكان أنفك أفوس المعاونة كيف غديون وسالي ذاكي كندا وذاك ونتغارى والنا وذاك ونضغى بعدا لي فواياجور ويقاذي قونايين إديو غالا نرتمورت من كندا ورغنا روال باش القيمة تازلني منسن أسن خدمن يناموند قصيحث أفايا كيان يفغي غادا هضرض أي غار سي امبورطون ليزولمون à cause de la distanciation sociale. Là, il y a شو تسوالي تقولش تاكي. ليزولمون لا ديستانسياسيون سوسيال تلاقى خاطر فيروس كي يوار مليح مي يمكن عندنا وضع روايه كي اتفاهما في تزواره ذا شو يلا ديستانسياسيون سوسيال ابدا اي غريد نسوالي العباد قارون باللي لاق نازل ايماننا ايويا غير كان ثورا كي تبارطاجيا ان ايكرون ذاكي يمكن اتفاهما ايا كيني اسمح لي دقيقة لان سين مسلايان سعر لو دونجي قال لو ريسك اما الا ونفهم راه ذا شو مقارن الدونجي ذا شو مقارن لو ريسك خاطر كاع ما تحكروا بنادم سيني الدونجي لو ريسك كيف مو نفهم راه نشتاقي ça entraîne de la peur donc dans le domaine de la prévention on doit tout d'abord comprendre les deux termes هذا شو ذا الدونجي ذا شو le risque alors il faut bien إلا نفهم ذي السين ذا شو المعنى نسن يوكن نفهم ذا شو غير قارن المسنون مرادينين إلا قد تهزر ذي مانيك إلا وتنخرج ضربو هيرنا خطر لهلاك إوارون alors ça une équation tout simplement mathématique très simple dans la prévention qui dit que le risque est égal à l'exposition fois le danger alors le risque, c'est une probabilité d'occurrence. Alors, l'exposition, dans le cas au danger plutôt, le danger, dans notre cas, c'est le virus. Alors, l'abd, il prend pas aux choses, c'est-à-dire au sérieux la chose, donc il est exposé, il va engendrer un risque. Le risque d'étoffe l'ahdiak. Donc, il y a une différence entre le danger qui est le virus et le risque qui est une probabilité d'occurrence, donc de manifestation d'une maladie et d'une exposition.
ثورة ليكواسيون ماتيماتيك كيما تنحكر يون كانوا سقسيه ديروا حنا البال كونت اسكو ليكواسيون اي نول ليكواسيون اي نول كونت لان دي فاكتور اي نول سوا نزمر ليكسبوزيسيون على نول نا لو دونجي اي لي نول دي الحاله كاين نكوني لو دونجي ذا فيروس ونزميرها نكسو لو دونجي ايغور نزميرها نكسو لو دونجي كاين فيروس كاع خاطر ولاش الفاكسان ولاش لو تريتمون ça fait que dans l'équation Yang on peut jouer sur un seul facteur qui est l'exposition donc mais il a le risque mais l'exposition elle est nulle c'est-à-dire نقيم ونتفارى أربعة نازل منا ونتخرج ضرا ويقولي هيكن أنا ما إلا نهجيش نكوني لا غنزرا بلي نهجيش نقيم ذو مكاننا ونصرحوا يرى الرياض وكن ونسنتظر الهداك يبقى لو ريسك باش يضرون لو ريسك bien évidemment dans une équation mathématique on dit que la fonction l'équation elle est nulle mais par contre dans la prévention on dit que le risque il diminue donc il va diminuer considérablement الهلاك اللي يرد نطف هذا ينقص لو ريسك اللي وكنا في الهلاك هذه يصوب غادي ينقص مليح ثورة ما راه نحكر la courbe Guinée, c'est une courbe de croissance de cas. Bien évidemment, il faut la prendre, comment dirais-je, il faut la prendre sous pincette parce que les valeurs dans le cas du coronavirus. Alors, mais il y a le nombre de cas après 60 jours, c'est-à-dire que quand il n'y a pas d'intervention, la courbe Guinée alors, mesures prises après 500 cas, quand on prend des mesures juste après 500 cas, et ben la courbe elle est moyenne, mais quand on la prend prise à partir de 2000 cas, le risque d'arrêt. Donc, pas de mesure, quand il n'y a aucune mesure, pas d'intervention, ça démontre que, d'après des études, bien évidemment, le risque est d'où l'importance de prendre au sérieux la chose. D'ailleurs, coronavirus, le virus, بغا دينار باللي كي عندنا لي مينيستير دو لا سونتي قارند اين الا قان معنا ذا الغاشي وكس حبيبي نعرف في منسن ني كتا نروال فينالمون Bah, nous venons que ça en finalement il y aura la communication du risque elle n'est pas assez bien faite ou tout simplement dans certains pays elle est inexistante ou non, dans certains cas, mais elle est très mal faite parce qu'on ne le dit pas assez et on n'utilise pas aussi les bons moyens pour expliquer aux gens l'importance de ne pas s'exposer à ça. Et la seule façon de ne pas s'exposer dans l'équation, on se que c'est le danger, on se que c'est le virus, parce qu'on risque de nous faire doigt, on risque de nous faire un vaccin. Donc, on peut jouer sur un seul facteur qui est l'exposition. Ça fait qu'on se dira maintenant, on se نزرب بالليك اموسا دقمو كان كي الخدمه غيمي ذواكي ذا حريش اللي تخدمو دقمو كان كي الخدمه لانت لي نورم جوستومون باش كني صحفي فرن في خدامان دي لي ميليو دو ترافاي لات لي نورم كا كونتر لي كونتامينون ما انا بغي نزرع اسكو تستين في لي فيروس نا في لي بكتيري نا حاشا لي برودوي شيميك سقسيه كيني يسعى ازاديس
ستيستينا في لي بكتيريا لي فيروس ستيستيا في لي برودوي شيميك نيرون مايله دون لير سور دي سيرفاس مي بار كونتر لا يوث الحاجه سيك ولاش لي نورم بور لي بكتيريا لي فيروس تتفهم هذا شو فايغ الدنيا دون لو كا دي بكتيريا لي فيروس هي سكون ابل لا كوز ايفي لا كوز ايفي الي كوني زعما تفضل باغ اكزومبل اون بكتيريا لا بكتيريا كي نسنيت مايله تكشم كان العبد تخدم العلاج كاينين العلاج نسنيت دا شو العلاج سي سكون ابل لا ريلاسيون دو كوز ايفي Ça, c'est très, très connu, c'est très, très documenté pour les bactéries et les virus. Mais par contre, ce qu'on appelle la relation de dose-réponse, la dose et la réponse, les bactéries, les virus, la quantité en termes de dose, et les normes. Je vais donner un exemple pour d'autres contaminants. Par exemple, le monoxyde de carbone. Le monoxyde de carbone est mort. السل بلي يوان ينغاث المونوكسيد دو كربون خطر يروح يدوش عندك يسارد يراث بوتية الغاز الحوض يموت. Pour le monoxyde de carbone, par exemple, il a une norme. Et la norme, mettons, par exemple, jusqu'à 3, 4 ppm, 8 ppm, au-delà de ça, mais il a un certain seuil, il y a des donc, c'est ce qu'on appelle la dose ou la concentration. Il y a un seuil, il y a une concentration admissible, ce qu'on appelle une concentration admissible, au-delà de laquelle ça peut causer un effet néfaste. Donc, et ces concentrations, il y a des concentrations qui sont acceptables في اللا نزمر نخدم نحوس كان نخدم يوكن نصوب ويوكن نخدم راه اين الهراء في العبد يوكن الطرو يرى نحوس كرا تنكس مي بار كونتر دون لو كا دي فيروس باش نخدم ما راه نخدم باغ اكزومبل زعما دينا اون كاركتيريزاسيون دو سيرفاس دو كونتاميناسيون دو سيرفاس نخدم دي ليشانتيوناج او لابوراتوار اون اناليز qu'est-ce qu'on regarde on regarde la présence à partir du moment où صعد لا بكتيريا صعد ايفان ديالها الور دينا ديني بلي هذا هي لا فيروس قالت لا بكتيريا كيني ثورا اشي لاقن ديزانفيكتي لاقن ديكونتاميني اخطار يون او فيروس لا بكتيري ما الا كدنيا تشمات في كاع العبد elle peut causer des dégâts. Dans le cas de virus, par exemple, un virus, il a besoin de cellules pour se dupliquer, pour se multiplier. Donc, il va se développer parce que la température et il va se développer. Pourquoi et dans le cas des virus et des bactéries, c'est qu'il faut, dans ce cas-ci, prendre des mesures de protection qui sont très strictes. Très strictes parce qu'on n'a pas de normes. La norme à gagner, le seuil à gagner, on l'a dépassé. Tant qu'on ne l'a pas dépassé, c'est correct. Ailleurs, on n'a pas de normes. On n'a pas de normes pour plusieurs raisons. Il y a la CGH, qui est une association d'hygiénistes américaines, et la plus connue dans le monde. Ce qu'elle dit, c'est que, et jusqu'à ce jour, les données épidémiologiques sont insuffisantes pour décrire exactement la relation de dose-effet, d'une part, et d'autre part, les bactéries glandes, les virus glandes m'utilisent, ou zmerras تفضل كل bactérie وحدس تستudير تخدم un seuil. Et d'autre part, un produit chimique qui est toxique, par exemple, il a respiré un gaz, l'effet il peut être aigu, il est immédiat, les AVD ils vont se comporter de la même façon. Mais par contre, les bactéries, les AVD ne se comportent pas de la même façon parce que ça dépend d'autres facteurs et c'est ce qu'on appelle la sensibilité individuelle. Par exemple, le système immunitaire يضعف مليح يجهد دارا يسهلك ويظن يسعى un bon système immunitaire et pourra se défendre. Donc, et
et il y a d'autres facteurs, c'est pour toutes ces raisons, مثلا تدخل أرد أفضل بلي أرسل ونسعر des normes d'exposition. فاش تاقين تواليا باللي الفيروس تاقين كوفيد 19 يسنطر يطاس وقاد مقرن وقاد يهلكن وقاد يسان لي بروبليم ريسبيراتوار وقاد يهلكن سكوار وقاد يكسان ليمينيتي نسان كي درنا وجهي دارا فاش تاقي جوستومون هذا ديغار اروسق سيواي ظنين أدنت ديجا les épidémies, les pandémies, les virus دي ذهنية ندم كان وين يقعدان ما تشاطاسيا عينو ما قارن سراس وين سي ان فيروس وزرا غام كذي الناس قبيليت فيرولون ثي الناس قبيليت يوار معنا ويزو زرارة طاس ويتوز ولا ما زعما كذي دينا il n'est pas contagieux par contre واقي وكسليغارا ديما راه يضل عليك ويعطي لي راه يعدى يكفى ايغور اشيمي يعدى ينقص اشيمي لان ويض تعطي لان وكفونا راه شو كذا كيف الدنيا زمرضك تفهم ذاك فياكي لا ثلاثة الحوايج يا لا فيرولونس يا لا كونتاجيون بي يا لا ميوتاسيون دونك une mutation génétique. La virulence des choses c'est l'intensité du pouvoir pathogène. الوعارة وفيروس ما إلا فيروس يوعر مليح ويوعر صدير يزمر هذا يخدم العلاج يوعر مليح ما يخدم العلاج مقران أكيد. Voilà, la contagion c'est la transmission d'une maladie à une personne bien portante par le contact ou un contact direct. Dans le cas du coronavirus, ما إلا تهضرت تقوحوط تعصد ما إلا اللي قلت لاتني روح نتدار غوري بغيت نتري ريمي ونغار ولني ونغار وناث او ميكوز دون سو كاسي فيروس ني يزمر هذيك الشم يفا سي ديفلوبي انت شي تحوس فيروس او فون سي ان اتر فيفون ان فيروس من كوني سي ان اتر فيفون يتحوس هذه يدير دايك تحوس كان هذه يدير كون يتحوس يدير انت يتحوس هذه يدير alors Dans le cas de la mutation, c'est une modification génétique. Il y a des virus qui sont très virulents et donc il y a une norme, c'est que plus un virus il est virulent et moins en général il est contagieux. Et moins il est contagieux ailleurs parce que s'il est très virulent, il نق. Ça fait que des حاز 10 100 200 يوعر مليح ذين موثن. Ça fait كيسعر الوقت هذا يروح Donc la contagion de Guinée saut. Plus un virus est contagieux, moins il est virulent. Inversement, plus un virus est moins virulent, plus il est plus un virus est moins contagieux, plus il est virulent. Donc en général, afin les études ديالنا afin غاريا un virus quand il subit une mutation il est muté vers un virus en général bien sûr il faut prendre ça avec des pincettes en général il est muté vers un virus qui est moins virulent ailleurs parce que كدنا زقينا تحوس هذه يعيش هذه يدير ما إلا il est très virulent يتعطي لي راه يروح ما إلا il est moins virulent خلال العشية راه ينطر il va passer inaperçu c'est-à-dire هذه يدير العباد التفيقين راه انت يدير نكوني ندير donc c'est une adaptation il va faire essayer de s'adapter à son environnement pour essayer tout simplement de survivre parce que c'est un être vivant. تنميرتي كتجاف موسى دابيتود تاكاد كاين خطر حمله لي ستاتستيك تسويفي غطاس عيني ضرونا كودي دونيث ولا في كندا لادغا ديال الجزائر بيان سور اما انا اساكي فغي اختي تجا يختيني اختي تفكر اما هاث نسفي بيان سوينا دينير دي شودن لي ستاتستيك هكيا فوالا جو te laisse
دي ثمورتنا الجزائر مالوروزمون سعر خلا لي ستاتيستيك يمكن اذا شوف غير هو كذا غادي يتوالين ازن سينا نسيت ندا زمرنا نروحنا داوين دي دوني مي دي دوني كي سون فيابل مي تو دو ميم باغون لي دوني كيني اي لي ميت ا جور كل 12 سوايع وغادي نتدا جور زقدينا كان نروح هذيك الشمع قوم هذيك الشمع باسكو ils étaient en train d'introduire de nouvelles données. Et il a قارا نروح هاد ناوي دي دوني نيمبورت تو باسكو خاطر الزمره داوين يسلن ونمعينا راه ونصحارها انتواكلاخ ما الا نتواكلاخ زمرن اغدارنون الخوف ثوذي اكوال نظن لو سيت اغيني ايفا اتسينان كيني سي لو سيت دو لو ام اس اورغانيزاسيون mondiale de la santé. De la santé, c'est tout ça, ça m'a valu. Alors, je vais juste partager l'écran Guinée. Ok, donc, alors, WAGI, c'est l'Organisation mondiale de la santé, c'est tout ça, ça m'a valu. تسكن داك شحال يدي ضران الهلاك كورونا فيروس شحال يدي طفن الهلاك كاين كورونا فيروس كواس ما نحكي راسا كيني باغ اكزومبل لو 25 مارس اذا كيني نروح لا سوريا كينو اذا كيني اغوش زعما توالي متدمي تحريك نسعى دي كا كونفيرمي سي 416686 دونك تقريبا نعوض pratiquement à 500 000 personnes qui sont affectées. Le nombre de cas de décès, c'est 18 589. Non, c'est exact. C'est des décès dans le monde, hein, des Émirats, donc des données Émirats. ترى نزمر تسوالي مداكين نزمر نروح ثمورت انوالي دا شو ينسعى نروح نحكر باغ اكزومبل انوالي ليطالي بيسك ليطالي خير لا يهضرون فلاس مثلا دونك لي اون سيركلي داك ليطالي التوالي اغوش توجور 69176 cas confirmés à date le 25 mars شحال يموتن 6820 يموتن راسا قسميد يبدا سوا ديال تحكرض تفضل لا كوربا كيني ذاكا هاتسان تبدا سي فيفريي ناد يكمسان لو 30 janvier 1er février qui commençait à tester les personnes. Et la courbe a à 6820. Il y a un taux, ce qu'on appelle le taux de létalité. Bien sûr, il faut prendre ça avec des pincettes, avec précaution, c'est des données, mais on ne va pas faire une étude épidémiologique basée sur ça. Maintenant, le taux de létalité, par exemple, pour l'Italie, on y est presque à 10%. Le taux de létalité, on va prendre le 6800 morts qu'on va diviser tout simplement sur le nombre de cas. Donc, c'est le nombre de décès, c'est le nombre de décès sur le nombre total des cas qui ont été confirmés positifs. Et des Français, on est à 2025 et on a 1100 morts confirmés, donc jusqu'à date récente. Alors, nous allons الجزائر هادشي l'Algérie. Je vais juste كنهضر واحد الحوسه هذاكي الجيري الجزائر نزرع بلي هاث ماشي كانوا تسكنا راه اين يصحان ومعنا وتديبيستينا راه هاث ان غران نومبر. Exactement. Donc, الجزائر malheureusement les chiffres ماشي أمير فرنسا. Il faut comparer avec prudence quand on compare كنقارن. Il faut comparer des pommes avec des pommes. أيغار دي فرنسا دي l'Italie نا دي كندا خلا
les essais qui se font par jour. Ça a déjà au Québec 6000 tests qui peuvent se faire. Et par contre, d'ailleurs, il n'y a pas vraiment beaucoup de tests. C'est pour ça qu'il y a la courbe c'est l'Algérie, on a jusqu'à date pour l'Algérie 264 cas qui ont été confirmés est-ce que اياكين توالي تيرات نعم شي تيرات وكاين زراره على حساب بوين زمرنا شحال يقموثن شحال يقموثن ديال الجزائر واش تاكي إلا نروح أرجو كان دقيقة ولكن أرجنتين ألجيري alors, on a 264 cas positifs de coronavirus. À l'حساب les données l'Organisation mondiale de la santé, tout ça, كما ظلت نتزمر 17 يقموثن على حساب les données l'Organisation mondiale de la santé الساقي 25 ديال مارس. معنا نكيني ولا لي ستاتستيك ساكيد كان 21 يقموثن بوساقي يزمر باسكو داغنا لي دوني اكاديميغ زكينا وتيكيني تاع ندير دوني او فور يا مزور زندي تصاوض الاخبار واش هو تيصاوضون صوضون تمورا نونيك تاكن الاخبار يسلن يوكن هذا رن السيتاكين سن اجور تنظ دموساب ليك il faut faire attention غوركات ما تموقولم الحسابة ثقيها توصحنا راه دون سيغتان بيي نعشو ذاغني انتواليا دي لي ريزو سوسيو سورتو افوس حبيبر ام كانت حاضر ضيمانيك نتوالي تيكوال نيمبورت كوا دونك ذا شو زمرضه دينير ذا شو زمرضه سنتيني ضي القبائل افوس حبيبه راكيا دي ثالي ثاقيا ايغوارن اطاس خلاغي يوالا ولا ذنكيني وسطا الانترنت هضرون ضعف بكل يوم يتاكد الرئيس زقلينا كان ميدن نبدا اوال وقبل هضره نير دون لا بريفونسيون خاطر جو مو ليميت ا سا ارثورا ودني غير بلي واكيني الى قص دويان الى قص ويان وين واكي اثجار ويذ الا بحريشه كيني طبات نادي مسناون نظن ولا مشان ريمان ذا مسناو اندا وصوضارات مسني سلا خلا الشوالي دقارون بعدا وذي دقارون نتفكر مديا سو ثمانية حمان امان يحمان ادينا هذاك ولا غير شو ذاكي دبون ومان يحمان ارو فيروس ذا صح تفكر تخدم 80 غا 100 امان من سوا امان سي اوتيل الا كان سوا امان اي غور باسكو خاطر دون لو ميتابوليزم l'élimination les échanges cellulaires et tout ça elles se font il faut qu'il y ait de l'eau الا قد ينوى ما سوا امان يلها لين الى قن يفكر زمرضات صوت الهنومان ما زمرضات من الهنومان فوالا الهنومان معنا امان وزمينا راه اظن فيروس امان يحمل نعمان يصمدون فيظن لا وذ يدي قارن بار اكزومبل روح تشين يحمان سولا تاي سولا تيزان سوا وين يزمر ما سوا لا تاي سوا لا تيزان ça va renforcer ton système immunitaire donc كاين اللي كتخدم يمكن تحارب في فيروس هكي معنا ماشي ذا فيروس ني دواء او فيروس ماشي ذايني راه ينغن فيروس ني نغ الى وان دا سلي غداغون ثلاثه لوث العاده نظن كدنيا نسعى نسايان ديال القبايليت ماشي ذا فوحي فوحون لهان معنا بلي حاله كي لقات نجدني ان اكزومبل مديا يون يهديش ما الا يون يهديش لان الخير هذا العيب الدنيا بلي ذهلك الهديك ماشي ذا العيب ما تهلك يهلك وين يربحون يهلك مغفون هذيك كل عباد ابدا ذي الحاله يجي وين لا وين يهلك
فيروس كي تفضل عليك الا قارا غادي يفر غفويا هذه ريمانيس ويا هذيك راه خاطر ما الا يفر ويا يروح الناس قلنا نهضروا في لو ريسك ليكسبوزيسيون اي لو دونجي ما الا ليكسبوز دوتر سي كي يزمر هذه النار غوايض ما الا غوايض سي كراف سي كريمينال باش تلقي باغا الدنيا و ثاير نظن ايوا كان الدنيا غاوال كان ايوا غادي يسمح سي السنه ندا زمرنا دفن يسالن العادي اضروحن لو ام اس لو كان جوست كان فار ان بيتي بارطاج رابيد ذا غيني لو ام اس مرات فتح لو ام اس في مورا نمدن اي مره اكن لانت استفاض كندا استفاض فرنسا استفاض ليطالي الو لي سيت نسن اوفيسيال تارند ام ذاكي ثورا تواليم هذا مالادي كورونا فيروس دي لاباج تم زوارو ثاكي كانت تفتحوا التوالي وتتحوس دارند تفضل دي لي بانك خدمتي لي الخدمه لي لوزينات خدمتي ديوك خدمتي ماشي حاجه لي سيت لا سونتي نتزمرت ماشي حاجه اللي سيت نتزمات ابدا ود نتزمر في ثمورا الى قد سعونا ياكي ما لا ثمورتنا روح او مينيستير دو لا سونتي فتحها لو سيت نسن وفير لا ديرنيير ميزاجور الو رومونت 2017 يا ريان حوسو كان دا دافض ايتي كوالا السياده تحوس تفتح لو سيت هذه الدوار كان هذه الدوار كان ودي فتحها راه ماضي ثورا ذا كيني ما راه تحكر مرض كورونا فيروس توالي question fréquente direct c'est even de questions fréquentes qu'on pose sur le coronavirus on clique dessus est-ce qu'il y a des fois alors ça tu dire donc يسالن انا وجيني وجي في كانتي دي مسنون ثلث ساعه ثم ظلت نتزمر تخدم اكدي مسنون المسنون كي تسكن دي رونسينيمون على حساب دي زيتود دونك فنان تاع الصح ماشي في الكذب وين يبغى ادياف شرا يسلن كي يسعى ديال بالي وكرا يسلن وفيغني يسقساين وفيغني داكي وفيغ دي ريبونس روايه alors donc qui risque d'attraper les antibiotiques sont-ils efficaces pour prévenir? Existe des médicaments? Dois-je porter un masque? Comment mettre, utiliser, enlever, éliminer un masque? Ça guérit le masque et il y a des fois, mais il y a des sédérums qui يستخدم, il y a plus de risques. آخر تستخدم على وما يستخدم. خاطر ما كندير Exactement. On donne des formations justement comment utiliser de façon efficace des masques de protection respiratoire, ce qu'on appelle des EPI, des équipements de protection individuelle. Ça prend une formation, ça prend un entretien, ça prend le choix. Et ما إلا السينارة كتخدمت أو تفهمنا راه كتخدمت يزمر ما إلا تخدمت دينا راه يخدم عليك وما وتخدم دارا. Donc, y a-t-il des choses à ne pas faire, etc., etc. Et varon, يسألن زعما تفهم دي ريبونس غافا انو كو تحوس مداكي زعما تروح دار سونتي كندا هذا سونتي كندا تفتحوا هكا كان تفتحوا توالي ضيفان هذا داكي مالادي كورونا فيروس كوفيد 19 هذا تكليكير avec des phoques. Avec des phoques, oui, il faut prendre les symptômes, la prévention des risques, mise à jour, avis aux voyageurs, réponse du Canada et même la Guinée Santé Canada allait répondre à certaines questions. الأضرار أرنتيد ورقت ثقي بومان رسوال نغا ثقي الحمو نغا ولا مام دوغستان انترنت وذي ديقارن بلي أتبخرض مرة تبخرض هذه مثو فيروسني ثقي بون تبخرض كني تاع الحشاوش وكانيز نوزن يوك ديك فردان تاع الحشاوش ماركن دينا كورونا فيروس نغاس داين تكفى الدنيا
ذا شو بغي غادي نير بالك هاث ذا ولين قارو إيوا غادي تسوادين إيوا غادي يسمع سسن بعد ذي ثمورثنا الجزائريين الإمارة إلى القضايل أزن دينير بلي ميلا الحاجة سريغ كان كاين نكذب بلي واقي لها وتامن راه إلي واندا الزمرود تروحوض أدفض الحاجة ما تصحى تيدات تبنى في الصح تبنى في موسني نا تبنى في الكذب اي غار خاطر ما الا ثنيغ تورا ديك الشيني ايوايا يزمرك يمن ما الا يومني كيخدميت دونك يخدم راه اين يلاقن يتبعك الشيني يهلك يموت تنغيط. تنمرتي كاتاس اتاس تنفيد تاقارا دونك تنمرت اتاس يميغي يخدر ريض في تينوف كاع النار وزرع ما تبغى ديني ضوال نار تفكر غادي نير تنميرت تيكو 5 تنميرت كميني تنميرت ويدي لا نقصد فير ان تيكو 5 كمال حراني ولا ما وثد تولي راه معنا يزكا ارث ماشينين رشيد ضاغون رشيد بقنان ودينا تيكو 5 لكن مثلا تنميرت ميت كام ثونيت اتفرصاي وكنا ضحضرا ساقيا فيا وسارما وساني دي تدون دوستان يلعان ذو ذا دياوين تزمرت ذي كان ردينا إيه كتوليم أدنتوية وكذي ثول تاقينا سيكو سنتر غروايض أينا كدي شدن غار الفيروس أكيا أسماتكس لا بانديميا كيا أن السلامة دناوية يسنتالان وياض فغيغا وندينيغ ميلا وين يقفغان هذي تسكيا ذي ثول تاكيا وين يكسان سوجي يقفغات نسقردش أزنثد كاين ميساج دي لاباج باغ اكزومبل فيسبوك نتيكو 5 نعاود نفك اسميس لادريس ايميل وكي قاعد تسوضا غير تقرا فنمير نوان ارتيكل تنظن